السلام عليكم ومرحبا بكم في هذه الفيديو. كنتمنى تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله غنشوفوا واحد ليكزارسيس كوريجي ديال اول درس في لي طرافو دافونتير اللي هو لا ريغولاريزاسيون دي ستوك. من بعد ما شفنا لو كور وشرحناه وديطايناه مزيان في واحد لا فيديو، وديك الفيديو اللي ديسپونيبل في لاشين اللي مازال ما شافهاش يرجع يشوفها باش يضبط له الكور مزيان. اليوم غنشوفوا ان اكزارسيس كوريجي كيما وعدتكم، وكما كندير جينيرالمون كندير لو كور وكندير ليكزارسيس كوريجي ديالو. اليوم غنشوفو ليكزارسيس كوريجي ديال لا ريغولاسيون دي ستوك. عندنا ليكزارسيس هو extrait de la balance inventaire de l'entreprise الهادي au 31/12/2014. عندنا دي زانفورماسيون وعطينا واحد لافيش ديال لانفونتير اكسترا كونطابل فيها كل ستوك القيمه ديالو au 31/12/2014، وقالنا وعطونا 4 لي كيستيون. غنشوفو كل واحد بوحدو. نبداو بالبروميي. calculer et préciser la signification de la variation des stocks. اول حاجه وراه كنت حددتها في الكور، خصنا نشوفو واحد الحاجه اللي حددت عليها وديطايتها مزيان، هي ليكتور دو لا بالانس. علاش؟ لان كيكون دي زانفورماسيون في لا بالانس خصني نعرف نقراهم، راه خصني نعرف شنو هما هادوك. داكور. دونك نبداو بشويه بشويه. نبداو بهاد 31/11 مارشانديز 60000. اش كتعني 60000؟ حنا قلنا هنا سي اون بالانس افون انفونتير وعطينا قلنا مارشانديز 60000. دابا عندنا ديجا شحال من تيب دو ستوك؟ عندنا جوج. عندنا مارشانديز ماتيغ بروميير. باش عرفتهم هما 31. اي حاجه باديه ب 31 راه ستان ستوك. دونك هنا عندنا دو ستوك، عندنا مارشانديز ماتيغ بروميير دايرين هنا 60000 دايرين هنا 85000. شنو هما هادو؟ هاد لو كا كنت شرحتو في الكور، قلت لك في لا بالونس افون فونتا كاين دو كا، سوا يعطيك ان كونت دو ستوك سوا يعطيك ان كونت دو فارياسيون دو ستوك. وفي كلتا الحالتين داك المونطون اللي حداهم هو لو ستوك انيسيال. وثاني حاجه شنو كتعني لنا الا لقينا ان كونت دو ستوك؟ l'annulation n'est pas encore faite، دونك خصني نديرها. باغ كونطخ الا لقينا لا فارياسيون دو ستوك، لو مونطون هذا سي توجور لو ستوك انيسيال مي l'annulation est déjà faite، ما خصنيش نعاودها. داكوغ. هنايا شنو خصني نفهم؟ بلي 60000 ستوك انيسيال، 85000 ستوك انيسيال، و l'annulation n'est pas encore faite، مازال ما دارتش، خصني انولي لو ستوك انيسيال. دونك نبداو. دونك هذا ستوك انيسيال، داك ستوك انيسيال هنا عطينا لو مونطون ديال اشا مارشانديز ل 3 زير، مارشانديز ل 3 زير، وهنايا هذا بيان سور هو 31/12/2014، هذا هو لو ستوك فينال. calculer et préciser la signification de la variation de stock. نبداو بمارشانديز. قبل ما نشوفو لا سوليسيون نخرجوها حنا اونصومبل. شنو هي لا فارياسيون ستوك؟ calculer et préciser la variation la signification de la variation de stock. شنو قلنا على لا فارياسيون دو ستوك؟ اول حاجه شنو لا فارياسيون ستوك؟ هو ستوك فينال مون ستوك انيسيال. دونك بالنسبه للمارشانديز غنديرو 52500 اللي هو ستوك فينال موان 60000 اللي هو ستوك انيسيال. داكشي اللي عطينا لا سوليسيون. بالنسبه للمارشانديز فارياسيون ستوك فينال موان ستوك انيسيال، variation de stock de marchandises est égale 52500 ناقص 60000 est égal ناقص 7500. شنو قلنا إلا لقينا variation de stock négatif؟ il s'agit d'un déstockage. لأن هنا شنو قالنا calculer et préciser la signification de la variation de stock. D'accord, calculer et préciser la signification. Donc c'est un déstockage. إلا بغيت نزيد نبين ليه ونزيد نوضح ليه نقول ليه طونك هنايا كندويو على لا مارشانديز. داكوغ، كيما شرحت لكم هنايا الا كنتي كدوي على مارشانديز ماتيغ اي فورنيتور غتقول ليه سي اون اوغمونطاسيون دي شارج. داكوغ، سي ان ديستوكاج اي سي اون اوغمونطاسيون دي شارج. هادشي شرحتو في لو كور. داكوغ. هنايا ماتيغ بروميير دو لا ميم فاصون فارياسيون دو ستوك ايت ايغال ستوك فينال موان ستوك انيسيال كيما شرحت هنايا. فوالا ستوك فينال موان ستوك انيسيال est égal 91800 ناقص 85000 est égal 6800. Donc il s'agit d'un stockage. Autant que quand tu as la marchandise angolaise, c'est une diminution de charge. D'accord, c'est une diminution de charge. هذا السؤال الأول. السؤال الثاني. Passer au journal les écritures de régularisation des stocks. Passer au journal les écritures de régularisation de stock. قلنا les écritures de régularisation ها هما درناهم هنايا. كلشي مشرح في الكور. رجع للكور غتضبط مزيان لا ريغولاسيون دو ستوك. هنا شنو كاين دو زيكريتور. فارياسيون دو ستوك مع لو ستوك
on parle de variation de stock de marchandises et variation de stock de matières premières. On dit la marchandise, on dit la marchandise ou la matière première, on dit la variation de stock. هذه كتسمى l'annulation, هذه كتسمى la constatation. هنايا عطاوني une balance avant inventaire. وعطاوني un compte de stock كيما شرحت. Donc l'annulation n'est pas encore faite. Donc خصني نديرها. لو كان عطاوني هاد variation de stock ما نديرش l'annulation. إلا درتها راه غلط. C'est clair. Donc les écritures بجوج خصني نديرهم. كاين دي كا اللي ما خصنيش نديرهم بجوج، خصني ندير غير لا كونستاتاسيون. لانيلاسيون ديجا دارت. امتى كتكون ديجا دارت؟ الى عطاوني في لا بالانس انفونتير ان كونت دو فارياسيون دو ستوك. ان كونت دو فارياسيون دو ستوك. دونك هنا عطاوني ان كونت دو ستوك، دونك خصني نفهم ان لانيلاسيون ني با انكور فيت، دونك خصني نديرها. دونك هنايا غندير دو زيكريتور كيما قلت لكم هنايا. لانيلاسيون هي فارياسيون دو ستوك ستوك، و كونستاتاسيون هي ستوك فارياسيون ستوك. هادشي اللي كاين في لا سوليسيون. عندي هنا فارياسيون دو ستوك دو مارشانديز، variation de stock de matières premières, ou غندير هنا كيما شرحت لكم هنا le stock initial. في l'annulation كندير le stock initial. دونك غندير داكشي اللي عندي في لابونس انفونتير 60085 60085 وغندير هنا le stock ديالي اللي الستوك ديالي قلنا هما اللي كيبداو 31 marchandises matières premières annulation du stock initial. هاد الكريتير هادي لو كان عطاوني هنا لو كان لقيت في لابونس انفونتير variation de stock، لحقاش كيما قلت لكم في لابونس انفونتير كاين دو كا، soit un compte de stock, soit un compte de variation de stock. Il a un compte de variation de stock, ما نديرش l'annulation. C'est clair, ما نديرش l'annulation. دابا ندير la constatation. هنا العكس contraire. matière première marchandise. هنا par contre هنا غندير le stock final اللي هو هذا اللي عطيني هنا le stock final. وندير هنا variation de stock, variation de stock. هادو دي زيكريتور خصهم يتحفظوا. مي كيما قلت وكنشير وكنعاود الا لقيتي un compte de variation de stock l'avance inventaire ما ديرش l'écriture de l'annulation du stock initial. Il a déjà d'être. D'accord. Troisième question, calculer le montant des achats revendus. Pardon. Calculer le montant des achats revendus de marchandises. Je vais le cours les achats revendus de marchandises. Je achat de marchandises moins les 3 heures moins la variation de stock. Donc, achat de marchandises, donc achat net de marchandises, achat net, il y a achat de marchandises moins les 3 heures, donc ça revient au même, achat de marchandises moins les 3 heures. Donc شنو غندير؟ غندير 766400 ناقص 21300 ناقص لا فاريسيون دو ستوك كيما شرحت في لو كور. هنايا لا فاريسيون ستوك عندي نيجاتيف، هي نيجاتيف. دونك اش كتولي؟ كتولي ناقص 7500 هي زائد 7500 زائد 7500. وهنايا داكشي علاش قلنا الا كانت الفاريسيون ستوك نيجاتيف بالنسبه لهذا سي اون اوغمونطاسيون دي شارج. سي اون اوغمونطاسيون دي شارج. علاش سي اون اوغمونطاسيون دي شارج؟ لان الموا مع الموا كيولي بلوس، دونك تزيدهم على لي شارج. فهمتي دابا منين جات؟ كتزيدهم على لي شارج. وهادي راه شرحتها في الكور وعطيتها اكزومبل اورالمون، دابا حنا تنشوفوها في ليكزارسيس كوريجي. Donc achat revenu marchand égale 751600. السؤال الرابع calculer le montant des achats consommés de matières et fournitures. De la même façon قلنا هنا في le cours achat consommé de matières et fournitures واش كتساوي؟ هي achat de matières et fournitures moins les 3 heures moins la variation de stock. Donc achat de consommé de matières et fournitures هي achat net هي achat de matières premières moins 3 heures moins variation de stock. هنايا 932500 ناقص 48600 اللي هما لي 3 زير ناقص زائد 7800 اللي هي ناقص 7800. دونك نقصنا دونك هاد 7800 elle vient pour diminuer les charges. دونك كتنقص لي شارج، كتنقص لي زاشا ديالي. لي زاشا ديالي هما شحال هو 800000 883 moins 6800. دونك سي بور سولا هنا فاش لقينا ان ستوكاج قلنا diminution des charges لان كتنقص لي شارج. داكوغ كتنقص لي شارج. دونك عمليه حسابيه achat consommé de matière fournitures égal 377100. هذا ليكزارسيس الاول. اللي ما فهمش شي حاجه يجي عندي فيسبوك امين جيستيون اي فينانس وغادي نجاوبو ان شاء الله. دابا نشوفو ان دوزيام اكزارسيس كوريج. Donc de la comptabilité de l'entreprise Abdou on tire les informations suivantes. مزيان
on tire les informations suivantes. هنايا غنشوفوا une balance après inventaire وخصنا نعرفوا نقراوها. Une balance après inventaire. C'est un exemple très bien باش نعرفوا كيفاش نتعاملوا مع la balance avant inventaire ou la balance après inventaire. دابا كيما قلت لكم هنا خصني نعرف نقرا une balance après inventaire. ها هي une balance après inventaire. كاين عندك un seul cas في la balance inventaire. غتلقى à la fois un compte de stock et un compte de variation de stock. 140,000 c'est un stock final و 20,000 c'est la variation de stock. هادشي اللي غنمشيو نشوفو هنايا في هاد ليكزارسيس هذا الاخراني. عندنا شحال من ستوك؟ عندنا جوج، عندنا ماتيير بروميير 31 21، عندنا برودوي فيني 31 51. قلنا لكم لي ستوك كيبداو ب 31، وعندي واحد دو فارياسيون دو ستوك، عندي فارياسيون ستوك دو ماتيير بروميير et variation stock de produits finis. دونك على حسب داكشي شفنا في الكور، هاد 460,610 شنو هي؟ ستوك فينال، وهادي سي لا فارياسيون دو ستوك. غير هي هادي في الكريدي سي افيك ان سين بوزيتيف بلوس، دابا هادي راه بلوس 60,800 وحددتها في الكور وشرت عليها في الكور. وهادي اللي كاينه في الديبي سي اون فارياسيون ستوك موان. هادي c'est une règle. Variation stock, quand le solde est créditeur, c'est plus, ديما. Ou quand le solde est débiteur, c'est moins. Donc هادي راه زائد 60,800 وهادي ناقص 26,600. مفهوم؟ ناقص 26,600. دونك نمشيو دابا خرجنا لي دوني، عرفنا نقراو لا بالانس انفونتير، نمشيو نحلو لي زيكزارسيس ديالنا. Préciser la signification de la variation de stock. شنو هي la variation de stock؟ كيما شرحت في الكور، فارياسيون دو ستوك تيكال ستوك فينال موا ستوك انيسيال. داكور، ولكن هنايا لا فارياسيون دو ستوك ديجا محسوبه عندنا، ما كاينش علاش نحسبوها، اللي هي 60,800 اللي هي 23,600. غير هادي سي بلوس، دونك سي ان ستوكاج، وهادي سي ان ديستوكاج كيما شرح هنايا. لا فارياسيون دو ستوك de MP présente un solde créditeur, il s'agit d'un stockage. Au produit fini, ها هي 23,600 présente un solde débiteur, donc il s'agit d'un déstockage. Il s'agit d'un déstockage. D'accord? Il s'agit d'un déstockage. أو لا بغيتي نديطاي شوية نتعمق شوية نقول ليه c'est un stockage, il s'agit d'un stockage. Il s'agit d'un stockage, donc c'est une diminution des charges. Ou l'autre, c'est un déstockage, donc c'est une diminution des produits. Il y a la matière première ou les produits finis. Mais il بغيتي تدخل شويه en détail تبين المصحيح ديالك راك انت فاهم. داكور. ثانيا كالكول دو ستوك انيسيال. علاش؟ لان الستوك انيسيال هو المجهول، هو اكس. عندنا ستوك فينال، عندنا لا فارياسيون دو ستوك. دونك غنديرو لا فورمول، نحطو لا فورمول ديالنا فارياسيون دو ستوك ايت ايكال ستوك فينال موا ستوك انيسيال، وغنخرج ستوك انيسيال. داكور. اون ستوك فينال هو 460,000. On a عاوتاني لا فارياسيون دو ستوك اللي هي 60,800، هادشي بالنسبه لي ماتيير بروميير، هاهي ماتيير بروميير. On a une variation de stock اللي هي 60,800 plus 60,800 كما قلت لكم، لأن solde positif car il s'agit d'un stockage. On sait que la formule ديالنا la variation de stock est égale stock final moins stock initial. Donc 60,800 تساوي 460,000 ناقص stock initial. Implique stock initial est égal à 460,000. D'accord. جيب ستوك انيسيال هنا يولي بلوس، وجيب 60,800 هنا تولي موان، ها هي 460,000 ناقص 60,800. دونك ستوك انيسيال ايت ايكال 363,200. مفهوم؟ مفهوم. دونك نمشيو تاني، قالك هنا retrouver le montant de stock initial de produit fini بلا ميم فاصون. عندنا ستوك فينال 610,000. هنا كيما كتلاحظوا غير عرفتي تقرا لا بالونس ها التمرين ولا كيخرجها بوحدو. وهنا عندي لا فارياسيون ستوك ناقص 20,600. علاش؟ لان solde débiteur, solde négatif car il s'agit d'un déstockage. On sait que variation stock de produit fini est égal stock finalement stock initial. ومن هنا نخرج ستوك انيسيال. حط هنا لي مونطون ديالك، عمليه حسابيه ساهله، كنقلبها ستوك انيسيال وكنجيبو هنا يولي بلوس، ناقص واش غنجيبها لها تولي حتى بلوس. دونك ستوك فينال ايكال 936,600. هنا عندنا دابا ندوزو للسؤال الرابع. هنا عندنا une balance après inventaire. Ça veut dire quoi une balance après inventaire؟ يعني درنا l'inventaire وسالينا.
درنا لافونتير وثاني دوزنا لي زيكريتور كونطابل ديال الستوك كاملين. ولكن شنو قال لك في السؤال؟ قال لك غوكونستيتوي، هما راه دازو غير عاودوه غوكونستيتوي اللي هما لانيولاسيون اي لا كونستاتاسيون. لانيولاسيون اي لا كونستاتاسيون. غندير فاريسيون ستوك ديالي، فاريسيون ستوك ماتير بريمير ماتير فورنيتور بين برودوي نيميرو دو كونت. هنايا غندير ماتير بروميير برودوي فيني نيميرو دو كونت، وهنا غندير لو ستوك انيسيال اللي هو قلبت عليه لقيتو. هنايا غنمشي تاني غندير ماتير بروميير برودوي فيني فاريسيون ستوك، وهنا غندير لو مونطون اللي هو لو ستوك فينال. حنا غنزيدو واحد السؤال من راسنا، غنزيدو واحد السؤال غنديرو فيه هاد السؤال هذا. قال لك اسيدي calculer vente de biens et services produits. غنطبقو لا فورمول، هي لا فونت دو بيان سيرفيس مولاي 3 زيرو، مكاينش لا فاريسيون ستوك. في لي برودوي لا فاريسيون ستوك ما داخلاش، دونك غنمشي نحسب 7 1 2. داكوغ 7 1 2 غندير فونت دو برودوي فيني اللي هي 2,430,600 ناقص لي 3 زير، ما عندناش هنا لي 3 زير دونك موان زيرو. داكوغ موان زيرو. لا فاريسيون ستوك ما ندخلهاش. داكوغ انا صاحبي واش كاين لي 3 زير ندخلو 3 زير ساعه ما كايناش دونك زيرو تو سامبلوم. زيرو تو سامبلوم. نمشيو نحسبو هنايا 6 1 2. نمشيو نحسبو 6 1 2 اللي هو achat revendus de marchandises. Achat consommé de matière fourniture. تعطيك achat de matière fourniture moins 3 moins la variation de stock اللي هي 920,600 moins les 3 زير ما كاينينش moins les 3 زير ما كاينينش moins la variation de stock. شحال la variation de stock؟ ها هي 60,800. دونك غندير ناقص زائد 60,800 اللي هي ناقص، دونك غتعطيك 28,600 ناقص 60,800. داكوغ دونك هنايا سي اون ديمينيسيون دي شارج، لأن نقصنا لأن درنا 28,600 ناقص 60,800. نتمنى نكون كنت واضح والتمارين غينفعوكم. بارطاجي مع صحابك، تابونا في لاشين باش يوصلك أي كور. مع السلامة.